مزید تفصیلات واسطہ مارا جوائن کتا ساجد نور ءَ۔ جی ساجد نور، چے تفصیلات ءِ حوالے ءَ چہ؟ چہ پسنی ءِ نودربر کہ آئی ءِ نام بہادر بشیر ایں، قول مردمانی مطابق آنی گوشگ ہمیش ایں کہ نودربر زی گوستگیں روچ ءَ، آیانی جند ءِ گوشگ ہمیش ایں کہ سرکاری اہلکاراں آوار جتا برتا و آئی ءِ آوار جنگ ءِ ہلاپ ءَ مروچی قول مردماں پسنی زیرو پوائنٹ ءِ سرا ننداک جتگ و زیرو پوائنٹ بند کتا۔ نوں ما ہمدا وت زیرو پوائنٹ ءَ موجود ایں کہ ادا مزنیں گاڑی ءِ بسے کہ آنی تہا مسافر استاں، ہمدا اوشتاتگاں، روڈ دوئیں نیمہ بند ایں۔ او قول ہمدا نشتہ، دگہ باقی دگہ ہم لس مہلوک ہم اتکا اے احتجاج ءِ تہا، اے زھرشانی ءِ تہا ہوار اں۔ آیانی گوشگ ہمیش ایں کہ بہادر بشیر یک نودربرے، یا کراچی یونیورسٹی ءِ نودربرے، عید ءِ چھٹیانی درگت ءَ پسنی ءَ اتکا، زی روچ ءَ آوار جنگ بوتا۔ آیانی لوٹ ہمیش ایں کہ مئے گونڈو ءَ را، نودربر ءَ را یلہ بکناں کہ ہما ادارہ آں، ہما سرکاری ادارہ آں کہ آ برتا، آ یلہ کنگ بہ بی۔ آیانی لوٹ ہمیش ایں جی۔ جی، باز باز منتوار آں ساجد نور تفصیلات دیگ ءِ واسطہ۔